بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قال الله تبارك وتعالى ثم آتينا موسى الكتاب. ثم للترتيب والتعقيب كذا ستن إلى الله سبحانه وتعالى. ثم آتينا كذا ستن. آتا انقدي ممدود كوانا بمعنى أعطانا وزننا وزناتشو معندنو ولاتنا الصباح. ثم آتينا كذا ستن فعلنا فاعل موسى لموسى ستناتشو الكتابة مصحفن توراتن ستناو مفعول ثاني. موسى مفعول أول نصب مقدرنا ومقصور سلوهنا. الكتابة مفعول ثاني. نهاية ترتيب اندتنا وميهانا لموسى كتاب يتسطاچو لنبياتين صلى الله عليه وسلم قرآن كتسط بኋላ ነው ወይ ለሚለው المشهور عند المفسرين سعدي የሚሉት ነው። ተርቲቡ ኢኽባሪ እንጂ ዘማንያ አይደለም። ቂሷው ያኛው ቂሷ ቀደመ ይሄ ቂሷ ቀጠለ። ተርቲቡ በምን በኩል ነው ያልን ነው? በኢኽባር ባነጋገር ብቻ እንጂ በጊዜ ለሙሳ ተውራት መሰጠት ይቀድማል ነው የሚሉት። እንግዲህ መሽሁሩ ይሄ ነው ብያለሁ። ካስታወስኩ በኋላ ሸርህም ላይ የምንለው ይኖረና تماما ለማሟላት አጅል على الذي በዛ ላይ احسن መልካም በጎ በሰራ አካል ላይ ኒዕማችንን ለማሟላት ለሙሳ መጽሐፍን ተውራትን ሰጠን አለ አላህ Subhanahu Wa Ta'ala። እንግዲህ ከሙሳ ሰዎች የሙሳ ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون አሉ በቀራ ማሳልፈናል ወደፊትም ይመጣል። እነሱ በጎ ስለሰሩ መልካም ሰሪዎች ስለሆኑ ጸጋችንን በእነሱ ላይ ለመሙላት ስንል ለሙሳ ተውራትን ሰጠነው። ከሶስት ወጅህ አንደኛው ወጅህ ይሄ ነው። በዚህ ነው የሚጓዙት አሳዓድ ወተፍሲላን ለመዘርዘር ለማብራራት ስንል لكل شيء ሁሉንም ነገር ለመዘርዘር ለማብራራት ما يحتاجون إليه من حلال وحرام
ዛ ተውራት ውስጥ እንግዲህ ሁሉን ነገር ዘርዝረን አስቀምጠንላቸዋል ወሁደን ቅናቻ መመሪያ ሲሆን መንሱብ ነው بفتح مقدرة ورحمة إذنتم سيهون لعلهم بلقاء ربهم يؤمنون توراة يستطاعوا أكالوش اللهن بمجنانيت جيتاچون موتو بمكسكس جيتا غار بمجنانيت ليامنونا اعتقاد ليارغو زندا بمالت الله سبحانه وتعالى لموسى توراة اندسته እንግዲህ موسى من الرسل الكبار ናቸው من اولي العزم الخمسه ይቆጠራሉ كلم الله በመባል ደግሞ ተለየ ቅጽል ስም አላቸው ለሳቸው ኪታብ የሰጠበትንም ኢላውን እንግዲህ ተማመን مفعول من እንለዋለን من اجله كم እንለው ነው تعليل እዛ በሱ ላይ የተዓጠፉም እንደዛው مفعول من اجله በመሆን ነው የሚተዓጠፉት وهذا إيه قرآن على الله سبحانه وتعالى كتاب مصحف قرآن نو أنزلناه يا وردناه يهونا مبارك يتبارك يهونا كثير الخير يهونا فاتبعوه إلى الله سبحانه وتعالى إهنن ينيان مصحف قرآن إمام قدوة أرقاتشو يازوت مالت تكتلوت قرآن بميلو سروا قرآن مكلكلون تكلكلوا واتقوا الله ننفروا الله مامسنم تتنققوا لعلكم ترحمون يتازن اللاتشو زندا رحمة كفلقاتشو أعظم أسباب الرحمة يا الله نزنت لما قنيت بزو مكنايتوچ بينورو كبادنا بتام تلقوا قرآن قدوة أرآيا مري أرقو ما ياز سلوهنا يهنن قرآن تكتلوا السن مخلفن بس لا ينجدي مامسن تتنققوا بمالت الله سبحانه وتعالى إنا قرأ بإعراب بكل بزو بلنال أنزلناه وهي جملة في محل الرفع كتاب اللالو لخبروا نعتنا وميوانو مبارك نعت بعد النعت يتشالى الوصف بالمفرد بعد الوصف بالجملة يتشالى من الأدلة يهنا زي ما إدام لا يسالفنا زلا إنكان أيتشالم ميلو سوتش تأويل ياغنيو ما إدالا أياغنيوم بلنا فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه بلو أذلة على المؤمنين أعزة على البجر نوزالا يكررون سلازيهات تأويل اللوم يهل أولا يشلال مباركون ملون لخبر المبتدئ محذوف ليلو يشلال زالا يكن ملسي سلازيه إنيا يوررنا بإنزال تنزيل تذكربت آيات وتباتك علي لاستواء الله سبحانه وتعالى وعلوه على سائر خلقه أدلة يهنالو بلانا سلزه يهم كنزاونا أن تقولوا تعليل لقوله أنزلناه لالو تعليل نومي هنويه سلزه أهول مهم مفعول من أجله بالا أن تقولوا مالت انداتلون يا وررنا إلى وجه مفسربت وجه بينور مشهورنا وأنه معتمد أن تقولوا انداتلوا أوردنا من انداتلوا إنما أنزل الكتاب مصحف يتوردوا على طائفتين ليه رداوش لالو بهولت رداوش لاينو من قبلنا كنيا بستفيد بهونو بهولت ترداوش بهولت جماعوش لاينو كتاب يتوردوا انجي بنيا لاي التوردم مالتاچو تفرتو قرآن ورر إذا أن تقولوا مانن يقدرن يفسرنا شباب لألا تقولوا ብዙ አያቶች ላይ እንግዲህ ይሄንን አግኝተናል አንዳንዶቹ ላን አንቀድርም مفعول من أجله የሚሆን ነገር ነው ምን ቀድረው ያው ነው ማዕናው خشية أن تقول كراهية أن تقول والمعنى ሁለቱም አንድ ናቸው ስለዚህ لقطع الحجة ማለት ነው ባጭሩ ዑዝር እንዳታቀርቡ حجة አለን እንዳትሉ ያንን ለመዝጋት ይሄንን እንዳትሉ ቁርአንን ወደናንተም በቋንቋችሁ بلسان عربي مبين
እንግዲህ ፈሳሐለን ምን ይያላችሁ ትደነፋላችሁ ትፎካከራላችሁ በዛው በመታወቁት ቋንቋ ቁርአን አወረድንላችሁ ከኛ በስተፊት ባሉ በሁለት ኡመሞች ወይ በሁለት ጧይፋዎች ላይ ነው ኪታብ የወረደው እንጂ እኛ ላይ የወረደ እንዳትሉ ወኢና ኩና ነው እንግዲህ ሙኸፈፋይቱናት ስሟ በሚረሽን ይሆናል ነው የሚሉት አብዛኛዎቹ አይ እንደየመቃሙ ይቀደራል በሚሉት ወኢና ኩና እንላል በሚረሽን ነው في كل مقام የሚቀደረው በሚሉት ወኢነሁ ኩና እኛ ነበር عند دراستهم ከነሱ ሙጣላ ብለው ይፈስራሉ በገጠራ ማለት ከነሱ ቂራአ ማለት ነው ድራሳ ማለት ودرس ما فيه ليقول درست ذوقا عملا يلفنا أسالفنا درست من ማለት ነው ብለን ይቀራሉ ብዙ አቀራርም ቢኖር ስለዚህ ኪታብ የወረደው በነዛ በሁለቱ ቡድኖች ላይ ነው እኛ ደግሞ የነሱን ቂራአ የነሱን መጽሐፍ عند دراستهم ከነሱ ቂራአ ለጋፊሊን የዘነጋን ማናውቀነን እንዳትሉ ቁርአን ኪታብ በእነሱ ላይ ተውራትና እንጂል የወረደው በእነሱ ላይ ነው እኛ ደግሞ የነሱን ያንን ተውራትን ሆነ እንጂልን አንቀራው አናነበው መይ ሁጃ ቆመብን እንዳትሉ ይሄንን ቁርአን አወረድና على رسولنا محمد صلى الله عليه وسلم በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል أو تقولوا أهنم وين داتلوا لو أن إنيا بنهن يلالو أنزل علينا الكتاب بنيا على مصحف توردوا بنبر لكنا أهدى منهم እንግዲህ ጧይፈተን ብሎ منهما ያላለው ያው ጧይፋ አንደኛው ራሷ ምን ስለሆነች ነው ብዙ ስለሆኑ እኮ منهم ከነዛ ከኛ በፊት ከነበሩት አህለል ኪታብ የበለጥን የቀናን እንሆን ነበር እንዳትሉ فقد جاءكم بينة من ربكم كجيتاچو مرجا حجة ماسرجا متواچوال እንግዲህ جاءتكم ይቻላል في غير القرآن ዝቦታ እንግዲህ ታማስገባት አንችልም ግን በይነቱን ካየን እጃ ላይ ምን መግባት ይችላል እንደውም አክሰሩ እሱ ነው ቺኩም የምትለው መፈሰሏን በማየት በይነ جاء وبين بينة ታይቱ ሳትገባ የቀረችው ለምንድን ነው ፋሲል ስላል فقد جاءتكم ያልተባለው ለዛ ነው طيب ስለዚህ ከጌታችሁ የሆነ ማስረጃ ተአምር መጥቷችኋል نحن في معرض الحديث عن كتاب الله قرآن መጥቷችኋል ቁርአን ወርዷል በነብያችሁ ላይ عليه الصلاه والسلام ነው ማንኛውንም በይና ያካትታል በይና የሚለው ነኪራ ስለሆነ ከሱ ሌላ ያለ ሱና ህክማ ማንኛውንም የማስረጃ አይነት ያካትታል كما نرى في التفسير وهدى መመሪያም ቅናቻ መጥቷችኋል ورحمة እዝነትም መጥቷችኋል እና ያንን ደግሞ እናንተ አስተባበላችሁ እንጂ ነው ሙሽሪኩ ቁረይሽ ومن على شاكلتهم ያን በማድረጋችሁ አظلم ሆናችሁ فمن اظلم لا احد اظلم የበለጠ በዳይ የለም ممن كذب بآيات الله بالله አንቀጾች ካስተባበለ የበለጠ በዳይ ፈጽሞ የለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala استفهام እንግዲህ ኢንካሪ ስለሆነ በነፊና ከነፊም زياده تحدين يمرال الاستفهام الانكاري ብለናል ከነፊ አብለግን وصدف عنها عن آيات الله كالله አንቀጾች كالله ተአምሮች ኢዕራድ ካደረገ ከተዘነበለ ይላሉ በአካባቢ ማረኛ صدف በአረበኛ ሲፈስሩት صدف ማለት ምን ማለት ነው اكثر اهل التفسير اعرض بلو يفسرال ومنهم من يفسره بصد صد እንግዲህ اعرض ከሆነ لازم ብቻ ነው اعرض በصد ከፈሰሩ ምን ይሆናል ብለናል صد لازمም ይሆናል ምንም ይሆናል እንግዲህ صد صدودا ከሆነ እንደነ قعد قعودا እንደነ جلس جلوسا لازم صد صدا ከሆነ እንደነ رجع እኮ لازم ምንም ይሆናል ብለናል رجع رجوعا لازم رجع رجعا ምንድነው ተብሏል ስለዚህ በሰደም የሚፈስሩትም አሉ ሼክ السعدي رحمه الله እንግዲህ ሁለት ጊዜ ነው የምትዘከረው እቺ ማዳ እዛ አያ ላይ
እዚህ መጀመሪያው ላይ በላዚሙ ብቻ ፈስረው ይሄዳሉ መጨረሻው ላይ ደግሞ በሁለቱም ነካ ያረጋሉ ወይ ይብሳቸው ሶሪህ ላዚም ሙተዓዲ አይሉም ግን ሐላቸው ላይ ምን ረዳው ነገር አለ ተነብሁ እናረጋለን سنجزي الذين النزان سانمندان قرم انمندالن على الله سبحانه وتعالى يصدفون يعرضون የሚዘነበሉ ጀርባ የሚሰጡን عن آياتنا ከኛ አንቀጽና ተአምሮች ኢዕራድ የሚያረጉን ወይ ሌላንም የሚከለክሉን በصدق ፈሰርን እንመነዳለን سوء العذاب አስከፊ አሰቃቂ የሆነን ቅጣት ብርቱ የሆነን ቅጣት ይላሉ ሱኡን ሲፈስሩ አንዳንዴም ሙፍሲሮችም شديد العذاب ብለው የሚፈስሩ ስላሉ ያም ያስሄዳል እንግዲህ መጥፎ አሰቃቂ አስቸጋሪ አሳማሚ ብርቱም ማዕናቸው ሙተቃሪብ ስለሆነ አሰቃቂ አሳማሚ የሆነ ቅጣት ሳንመነዳቸው አንቀርም جزاء እንግዲህ የሸባብ ሁለት ይሰራል جزاء وجزاهم ربهم بما صبروا ምንድነው የሚለው አያው في الانسان جنة وحريرا አሁንም سنجزي الذين مفعول اول ነው سوء العذاب مفعول ثاني بما كانوا يصدفون ሶስት ጊዜ ተዘከረች እንደው ማዲና ሙዳሪዕ የሆነ ኮነው አንድ ነው صدف يصدف يصدف مع مضارع ስለዚህ እዚህ ላይ በማዲውም በሙዳሪዑም የፈሰሩ ይመስላል እና ያለን ተፍሲር السعدي رحمه الله ይሄንን የምናረገው ከኛ አያ ከኛ አንቀጾችና ከኛ ተአምሮች ኢዕራድ በማድረጋቸውና ከዛም አልፎ ሌሎች ሰዎች እንዳይቀበሉ እንዳያምኑ በመከልከል በመጋረዳቸው ሳቢያ አሳማሚ የሆነ ቅጣት እንመነዳቸዋለን على الله سبحانه وتعالى هل ينظرون አሁንም ያው ነው استفهام انكارين ما ينظرون ما ينتظرون ይጠብቃሉ ወይ አይጠብቁም إلا أن تأتيهم الملائكة ملائكة الناس ወደ እነሱ መምጣቷን እንጂ لقبض أرواحه روحaቸውን እንግዲህ ለመውሰድ መላእክቶች ወደ እነሱ መምጣታቸውን እንጂ አይጠብቁም የሚጠብቁት ነገር አላቸው ወይ የላቸውም أو يأتي ربك ወይ ጌታህ መምጣቱን ይሄ بعد الموت وبعد البعث لفصل القضاء الله سبحانه وتعالى መምጣቱን እንጂ የሚጠብቁት ነገር አላቸው ወይ የላቸውም أو يأتي بعض آيات ربك كجيته تأمر ملكتوች ደግሞ ከፊሉ መምጣቱን እንጂ يوم يأتي የሚመጣ ቀን ጊዜ ማለት ነው بعض آيات ربك ያንተ ጌታ ተአምሮች ከፊሉ የሚመጣ ቀን አው ጊዜ لا ينفع نفسا ህይወትን አይጠቅማትም ኢማኑሃ ማመኗ አይጠቅማትም لم تكن آمنت من قبل ከዛ بعض آيات ربك ከመምጣቱ በስተፊት ያመነች ያላደለች ነፍስ የዛ ጊዜ ማመኗ አይጠቅማትም ይላል الله سبحانه وتعالى ዲዝ ላይ ብዙ አሐዲስ صحاح አለ ቡኻሪንም ተሰፉህ ማድረግ ነው كذلك مسلم بخاري خاصة في الرقائق كتاب الرقاق من باب الكتاب አላችሁ والامام البخاري ስለዚህ بعض آيات ربك في هذه الآية معظم المفسرين جمهور المفسرين بمن فسروها بطلوع الشمس من مغربها ፀሐይ አሁን የተለመደው በዚህ ትወጣለች በዚህ ትገባለች ያ ሰዓት ሲደርስ ግን ምን አሽራት الساعه الكبار ናት በዛ በገባሽበት ውጪ ትባላለች የዛ ጊዜ ከዛ በፊት ያላመነ ሰው የዛ ጊዜ ቢያምን ኢማኑ ተቀባይነት የለውም አይጠቅመውም أو كسبت في إيمانها خيرا ويكذا بعض آيات ربك ممتعت بستفيد بالو إيمانها خير يسراች ብትሆን እንጂ ያልሰራችው አይጠቅማትም እንግዲህ ከዛ በፊት ሙእሚን እንኳን ሆኖ ማዓሲ ላይ ያለ ያንን ሲያይ ቢተብት ምን አይሆነው
ተውበት እንግዲህ መፍቱህ የሚሆነው ባቡ ተውባ ጋያው እዛ ድረስ ስለሆነ ከዛ በኋላ ኸይር ከስባለሁ ተወብቼ ቢል አይጠቅመው ቁል እንተظሩ እንግዲህ ተጠባበቃሉ እነሱ ሙሽሪኩ ቁረይሽ ወመን على شاكلتهم ተጠባበቁ በላቸው ኢና ሙንተظሩን እኛም እንጠባበቃለንና እናንተም ተጠባበቁ አዩና አሐቁ ቢልአምን ማንኛው እንደሆነ የአላህ ዕቁባ በማን ላይ እንደሚያርፍ ተጠባበቁ እኛም እንጠባበቃለን وهذا وعيد وتهديد من الله سبحانه وتعالى لمن أشرك به ولمن كفر به إن الذين فرقوا دينهم نزاديناتهم يليايو وكانوا شيعا جماعة بدين يهونوا لست منهم في شيء أنت كالنس من ما يدلهم أنت بريء منهم وهم براء منك أنت كالنس يتراه النسم كأنت يتروناتشو بدي دخولنا أوليا اليهود والنصارى المجوس كاتتالو وأهل البدع والأهواء يقابل إنما أمرهم الناس تعطى قداياتشو إلى الله ودى الله من ملسوا ثم ينبئهم بما كانوا يفعلون شسروت بنبروت سرع الله سبحانه وتعالى ينقراتشوال مالت يمنداتشوال من جاء بالحسنة فله 10 أمثالها عند ملكام يسرع يلالو جاء انقدي يمتع نبركو من جاء يمتع يمتعم يلالو يسرع بالحسنة بملكام سرع عندت ملكام سرع يسرع فله 10 أمثالها لسو جزاء 10 أمثالها اللو قدي أقل التضعيف كاستر يجمرا 7 مدرس اللت على 700 مدرس اللت على حسب الإخلاص والله يضاعف لمن يشاء كذام የሚበልጥለት አለ በ700 አይቆም ومن جاء بالسيئات መጥፎ የሰራ ወይ በመጥፎ የመጣ فلا يجزى الا مثلها ያችኑ አምሳያዋን እንጂ አንድ ባንድ እንጂ አይመነዳም فضل الله سبحانه وتعالى وهم لا يظلمون ፍጡራኖች አይበደሉም حسناتاتهم بماغدل سيئاتاتهم بمجمر الله سبحانه وتعالى وما الله يريد ظلما للعباد من آياله وما الله يريد ظلما للعالمين الله سبحانه وتعالى بدل عيشام أي بدل من حيث اللغة انقدي من جاء بالحسنة فله 10 أمثالها انقدي أمثال مبالو في 10 تمييز يبالا إنا مذكر سيهون عدد ولاي من يقبلنا حكم لا يجب تاكو يقبلنا عندنا عارف ميزو እንግዲህ ያስቸግራቸዋል ይሄ 10 أمثالها ለምን አልተባለም ይሄ አምሳል የሚለውና 10 መካከል ተሚዙ ተጥሎ የዛን ቦታ ይሄ ሙዳፍ ኢለይሂ ተክቶት ነው ይላሉ ይሄን ለማለት እንግዲህ فله 10 حسنات أمثالها إيه أمثال ملو يزداي مضاف إليه صفته مضاف إليه تطلع 10 يتتقابت يزداي يتطالو موصوف صفة موصوفه من هون ونو ميلوت بوتا زغتو ነው ብዙ አይነት ተአዊል እንግዲህ አላቸው ይሄን የሚሉ አሉ አክሰሩ ተፍሲር ሲፈስሩ እንግዲህ ይሄንን ነው የሚጽፉት فله 10 حسنات ከሆነ حسنا مؤنثانات مؤنث ከሆነ معدود عدد ላይ ምን አይገባም እንላል ለዛ ነው ሁለተኛ የሚያውሉት 10 أمثالها ማለት ይሄ አምሳል ها ወደሚለው ተጠግቷል ሙዳፍ ከሙዳፍ ኢለይ ምን ይከስባል ይላል ብዙ ነገሮች እኮ ይከስባል ከዛ መካከል ምን ይከስባል ተአኒስ ይከስባል ስለዚህ ها ሙአነሳናት አምሳል ሙዘከር እንኳን ቢሆን ከሃይቱ ምን ይወስዳል ተአኒስ ይወስዳል ሙዳፍ መቀደርም ሙዳፍ ኢለይ አያስፈልግም ለዛ ነው فله 10 أمثالها የተባለው ሌሎችም ብዙ ተአዊላቶች አሉ እዛ ሉጋው ኪታባችን ላይ في الفواكه وغيره ያሳለፍነው አለ ካለ ሙራጃዓ ይደረጋል ونعود الى تفسير الشيخ የቀረ የትናንት አለ መሰል እሱን እንጨርስና الى التفسير الحالي እንገባለን قوله واذا قلتم فاعدلوا ሚለውን አያ ሊፈስሩልን ነው
قولا مالتن ያላችሁ ጊዜ تحكمون به بين الناس ሰዎች መካከል እንግዲህ ለመፍረድ መናገር አስፈልጎ ከተናገራችሁ وتفصلون بينهم الخطاب بين الناس እንግዲህ خطابን ንግግርን የምትለዩበት አባባል ካላችሁ وتتكلمون به على المقالات والاحوال በሰዎች አባባል በሰዎች አህዋሎች ላይ ለመናገር የምትፈልጉት የሚባል ነገር ኑሮ ካላችሁ فاعدلوا في قولكم አባባላችሁ ላይ ፍትሃውያን ሁኑ بمراعاة الصدق في من تحبون ومن تكرهون እንግዲህ صدقን በመጠበቅ እውነተኝነትን በማረጋገጥ በመትወዱትም አካል ሆነ በመትጠሉትም አካል والانصاف ومراعاة الانصاف وعدم كتمان ما يلزم بيانه ማብራራቱ ግድ የሆነውን ነገር ደግሞ ባለመደበቅ فإن الميل على من تكره بالكلام فيه أو في مقالته من الظلم المحرم امتطلعوا አካል እንኳን ቢኖር እሱን እጠላለሁ ብለህ ወዳልሆነ ነገር ባባባል መዘንበል ካፍትህና ከቂስ حرام ከሆነ በደል ነው بل إذا تكلم العالم على مقالات أهل البدع فالواجب عليه أن يعطي كل ذي حق حقه እንግዲህ في معرض الرد ካልሆነ ነው ተብሏል معرض الرد ላይ እንግዲህ ሰውየውን ረድ አረጋለሁ ካልክ ምን አታረግም መሐሲኑ ምን አይደረግም طيب አንተ ሙቃረና ማረግ ከሆነ የፈለከው እንግዲህ ኩፋሮች እኮ ብዙ ናቸው ያሸባብ አሁን ኩፋሮች መካከል ስንፈርድ ከሌሎች ኩፋሮች ማንና ማን ይሻላሉ እንላለን ይሁድና ነሳራዎች ይሻላሉ እነሱም ላኪን ምንድናቸው እንላለን ደግሞ ይሻላሉ ስንል በሐቅ ላይ ነው እንዳይባል احترازات እነሱም ያው ኩፋር ናቸው ስለዚህ كل ذي حق حقه መስጠት ያስፈልጋል وان يبين ما فيها من الحق والباطل ويعتبر قربها من الحق وبعدها منه እንግዲህ ወደ ሐቅ አቀረብ የሚለውን ራቅ የሚለውንም ይሄንን ሁሉ اعتبار ሰጥቶ መናገር አለበት وذكر الفقهاء أن القاضي يجب عليه العدل بين الخصمين في لحظه ولفظه ይሄን ذكرዋል አሉ الفقهاء እንግዲህ ቃዲ ያለ ዳኛ ከሳሽ ተከሳሽ መጣዋል ፍትሃዊ መሆን ግዴታ ነው በሱ ላይ ለህዝ ማለት ያሽ ባስተያየ ለአንደኛው አታጥቁርበት አንደኛውን አታስፈራራው አንደኛውን ዘና አትበልለት ለህዝ ማለት ምን ማለት ነው እይታ ስታይ ሁሉንም በአንድ እይታ ማድረግ ማየት አለብህ كذلك አባባልህ ለፍظህም ስትጠይቃቸው ሁለቱን በአንድ አይነት አጠያየቅ ነው መጠየቅ ያለብህ አንደኛውን ለዘብ አርገህ ምናምን አርገህ ለአንደኛው ግልዛ ካረክ ምን አላረክም لم تعدل في مقالك ስለዚህ ይሄንን ሳይቀር فقهاءዎቻችን ዘክረዋል وبعهد الله أوفوا وهذا يشمل العهد الذي عاهده عليه العباد قال يقبوا الله سبحانه وتعالى السنة كاتتال من القيام بحقوقه بحقوق الله والوفاء بها يا الله عن حقوق معاملات ومن العهد الذي يقع التعاهد به بين الخلق بسبرسم مع اللسم فالجميع يجب الوفاء به ويحرم نقضه قال كدان مافرس كنا كاتيو مافرسو حرام نو والإخلال به باتفرسو ماقوادل إخلال مالت الانتقاص منه ماقوادل حرامي هنا ذلكم الأحكام المذكورة وصاكم الله به لعلكم تذكرون ما بينه لكم من الأحكام وتقومون بوصية الله لكم حق القيام وتعرفون ما فيها من الحكم والأحكام يهن للتوق زندا الله سبحانه وتعالى عدرا بلو أززاتشو ولما بين كثيرا من الأوامر الكبار والشرائع المهمة أشار إليها وإلى ما هو أعم منها وده تذكرتم وده تذكرت أعم ودهونه من بلو تكسى فقال وأن هذا صراطي مستقيما أي هذه الأحكام وما أشبهها مما بينه الله في كتابه ووضحه لعباده صراط الله الموصل إليه وإلى دار كرامته المعتدل
السهل المختصر لقط على ነው عوج የለበትም كذلك قرنوا ان هذا الدين يسر ولن يشاد هذا الدين احد الا نعم غلبه سهل كونه يال وكذلك مختصر نبي الله سبحانه وتعالى እንግዲህ ይሄንን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማንን ተፍሲር እንደምንቀራ ትናንት ሐላ አድርጋለሁ ያሸባብ የሚባሉ ነገሮችን ሙላሐዛ ማድረግ ያስፈልጋል በዚህ ዙሪያ የተነገሩ አሐዲሶችን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሏቸውን في موضع واحد ያኛው ሰውዬ ማናቸው ያልናቸው ሰላስ ከመጡ እሱን እስቲፋዳ ማድረግ ግዚያችን ዝም ብሎ በማላያኒ ማለፍ የለበትም طيب مختصر من አጭር አላህ ዘንድ ጫፉ እዛ ነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ ጫፉ እናንተ ጋር ጫፉ ያኛው እዛ ስለዚህ እሱን ከሄድ ባጭር ትደርሳለህ ወደዛ ወደ ሌላ ዝግዛግ ከገባ ችግር ስለዚህ ይሄ ነው የኔ መንገድ فاتبعوه لتنالوا الفوز والفلاح وتدركوا الآمال جمع عمل ምኞታችሁን ማግኘት ከፈለጋችሁ የአላህን መንገድ ግቡ والافراح جمع فرح ደስታዎች ምኞቶች ልታገኙ ዘንዳ ولا تتبعوا السبل أي الطرق المخالفة لهذا الطريق فتفرق بكم عن سبيله أي تضلكم عنه وتفرقكم يمينا وشمالا فإذا ضللتم عن الصراط المستقيم فليس ثم إلا طرق توصل إلى الجحيم يا الصراط المستقيم انت ساسات يمينا وشمالا كالزهج ያለው የሚያደርስ ወደ ጀሂም ነውና ሌሎቹን መንገዶች በበያን بالعمل ሳይቀር የኢብኑ መስዑድን ሐዲስ ብዙ ጊዜ ቀርተናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሱሐቦች አሸዋ ላይ አስምረው ይሄንን አያ ማዕና በተግባር ይሄ ትልቅ خط مستقيم እንደዛ አድርገው وحوله خطوط ምናምን አድርገው ያት ቀጥ ያለው መንገድ የማን መንገድ እንደሆነ ዳር ለዳር ያሉት ጀዋዶች ደግሞ የማን እንደሆኑ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁጭ አድርገው نقرونال بلو ابن مسعود استلالفت المحادث في ضمن الأحاديث التي ذكرها الشيخ القرطبي يذكر له ذلكم وصاكم به لعلكم تتقون فإنكم إذا قمتم بما بينه الله لكم علما وعملا صرتم من المتقين وعباد الله المفلحين ووحد الصراط وأضافه إليه فأن هذا صراطي بلو انقدي مفرد يارقو ودسم يستقو لأنه سبيل واحد مفرد يارقو عند سلوانا لما جمرا ووحد لالو موصل إليه ودسو يستقابت دقمو لأنه يصل إليه وكذلك لأنه واضعه يشرعهم السو سلوانا ما درسهم ودسو سلوانا نو ودسو يستقاو والله هو المعين للسالكين على سلوكه ثم آتينا موسى الكتابة إلى آخر الآيات ثم في هذا الموضع ليس المراد منها الترتيب الزمانية انقدي مشهور عند المفسرين هنا وبلنا ثم انقدي والفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال إلى صاحب الخلاصة يا ترتيبوا هون ترتيب زمني التشابات مزه وتعالى يتشابات من دنو ليلو نو لمن يني علالنا فايتو تعالى فإن زمن موسى عليه السلام متقدم على تلاوة الرسول محمد صلى الله عليه وسلم هذا الكتاب لترتيب زماني على هناچو يهسله هنا وإنما المراد الترتيب الإخباري እንግዲህ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም قل تعالوا واتلوا በኢኽባር እሱን አስቀደመ የሙሳን ቂሷ ደግሞ ኢኽባሪየን በማን አስከተለው ይሄ ነው መሽሁሩ ብለናል ላኪን ይሄ እንግዲህ አሁን የሚያስመስለው የሳይዲ አባባል ثم آتينا موسى الكتاب قل تعالوا واتلوا በሚለው ነው የሚታጠፈው ማለት ያስመስላል ይሄ ደግሞ ሌላ ቃዒዳ ጋር ያጋጨናል እንግዲህ خبر በኢንሻእ ምን አይሆንም ነው የሚባለው تعطف لا يتعطف يستقرال عموما እንግዲህ خبሩ معناهم لفظهم خبري كونه አይታጠፍ
لفظ خبري ሆኖ معناه دعائي ከሆነ በምን ላይ ይታጠፋል ብለዋል በኢንሻኢ ላይ ይታጠፋል بالنظر الى معنى ይሄ ደግሞ ثماتين የሚለው ለፍዙ معناه ምንድነው خبري ነው عموما አንዳንዶቹ ذلكم وصاكم به لعلكم تتقون በሚለው በወصاكم ነው የሚታጠፈው ተርቲቡም ዘመንም اخبارም ሁሉም ነው የሚሉ ሙፈሲሮች አሉ ቂላም ቢሆን ምክንያቱም ያ ሸባብ ከኛ በፊት ያሉ ማህበረሰቦች ወصاهم الله بالتقوى በተቅዋ ወሲያ ያላለው እኮ አላህ የለም ዛያ ላይ እንኳን ወصاكم لهذه الامه ቢሆን خطابه معناه وصيه يا الله وصيه لخلقه كلهم اولهم واخرهم ስለሆነ ثم اتينا موسى الكتاب زمانيا ቢሆን ተርቲቡ ምንድነው ነው የሚሉት لا اشكال فيه ይሄንን የሚሉ ቂላም ቢሆኑ አሉ ሙፈሲሮች وقولهم له حظ من النظر قوي ነው የምንለው مشهور الشيخ السعدي قالوا ብዙ ሙፈሲሮች ይሄንን ይላሉ فاخبر انه اتى موسى الكتاب الله تناغره لموسى مصحف እንደሰጠ وهو التوراة تماما لنعمته وكمالا لاحسانه على الذي احسن من امه موسى عليه السلام دي احسن فاعل يا احسن فعل ماضي ነው رباعي هنا هو ወደ الذي مملسه ضمير عائد ወደ ማን ይመለሳል ያልን ነው ባሁኑ አባባል الى اتباع موسى ده الذي موضع الذين ያስቀምጡታል الذي እኮ ያ ሸባብ አንዳንድ ሰዎች እንደምን እንደማ ይጠቀሙታል مفرد አይደል አንልም مفرد لفظም ቢሆን معنى الجمع من ያረጋል ነው የሚሉት يؤدي ስለዚህ عند وجه ነው من الاوجه الثلاثه ይሄንን ብቻ ፈስረው ይሄዱ فإن الله أنعم على المحسنين منهم على المحسنين من أمة موسى عليه السلام بنعم لا تحصى تقطروا تسفروا ما يكون نعمك الله ولولاچوال من جملتها وتمامها إنزال التوراة عليهم توراة بالنص لا ماوردوا فتمت عليهم نعمة الله ووجب عليهم القيام بشكرها انجدي شكروا أركان ثلاثة نبلنا بأركانها الثلاثة شكر أو بأركانه الثلاثة قدتها ونباتشو وتفصيلا لكل شيء يحتاجون إلى تفصيله من الحلال والحرام والأمر والنهي والعقائد ونحوها إنه لما أبرارات لما زرزر سنن وهدى ورحمة أن يهديهم إلى الخير ويعرفهم بالشر في الأصول والفروع ورحمة يحصل به أي بسبب هذا الكتاب لهم السعادة والرحمة والخير الكثير لعلهم بسبب إنزالنا الكتاب والبينات عليهم بلقاء ربهم يؤمنون فإنه اشتمل من الأدلة القاطعة على البعث والجزاء بالأعمال ما يوجب لهم الإيمان بلقاء ربهم والاستعداد له እንግዲህ كتاب በነዚህ ቁርጥ ያሉ ማስረጃዎችን አካቶ መጥቷል ስለዚህ እንግዲህ በጌታቸውን በመገናኘት ለዛ ለሊቃ ደግሞ መዘጋጀትን እንዲያሰብትላቸው ዘንዳ ይህንን ተውራትን ለሙሳ ሰጠነው وهذا أي القرآن العظيم والذكر الحكيم كتاب أنزلناه مبارك أي فيه الخير الكثير والعلم الغزير وهو الذي تستمد منه سائر العلوم تأخذ مالتنا دي زي قرآن وسط بذو خير الله وكذلك غزير مالتم علم بتام بذو هنا متان يلله وقت الله ማንኛውም علوم የሚወሰደው سائر العلوم باقي العلوم سائر العلوم كل العلوم የውቀት አይነቶች በአጠቃላይ የሚወሰዱት የሚቀሰሙት ከዚህ ከቁርአን ነው وتستخرج منه البركات فما من خير الا وقد دعا اليه خير የተባለ ነገር የለም ቁርአን ወደዛ የጋበዘና የዳረገ የጠራ ቢሆን እንጂ ورغب فيه ወደዛ ወደ خير ያግባባ وذكر الحكم والمصالح التي تحث عليه بخير ላይ የሚጎተጉቱ የሚጋፋፉ
حكموችን علالوችን ጥቅሞችንም የዘረዘረ ቢሆን እንጂ وما من شر إلا وقد نهى عنه وحذر منه شر ተብሎ ደግሞ ቁርአን ከሱ ያልከለከለ ያላስጠነቀቀ የለም وذكر الأسباب المنفرة عن فعله شرن كمسرات ደግሞ የሚያርቁን ምክንያቶችንም አውስቷል وعواقبها الوخيمة እነዚህ አስባቦችን ደግሞ መጥፎ የሆኑን መጨረሻዎቿንም አብራርቶ አውስቷል فاتبعوه فيما يأمر به وينهى وابنوا أصول دينكم وفروعه عليه የዲናችሁን መሰረትም ሆነ ቀንዘል ዘለላ በቁርአን ላይ ገንቡ መስርቱ واتقوا الله تعالى أن تخالفوا له أمرا لعلكم إن اتبعتموه أي القرآن ترحمونه فأكبر سبب لنيل رحمة الله اتباع هذا الكتاب علما وعملا لأكبر سبب يفلقسه الله اندازن لك قرآن مكتل علما وعملا أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أي أنزلنا إليكم هذا الكتاب المبارك قطعا لحجتكم مرشو إلى الحجة بزوجين دالكت عذر مع سرجان نداين وراءته لما أدرك لما قرأت وخشية أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا أي اليهود والنصارى الزنا باتقالا يفسروا تنقلي طائفتين في هذه الآية المقصود بهما اليهود والنصارى وإن كنا عن دراستهم لغافلين أي تقولون لم تنزل علينا كتابا أنت لا تبلو تفرتوا نونها ثبتت والكتب التي أنزلتها على الطائفتين ليس لنا بها علم ولا معرفة أنه كاتم فأنزلنا إليكم كتابا لم ينزل من السماء كتاب أجمع ولا أوضح ولا أبين منه دسوا عينة كتاب توردوا ما يوق عينة كتاب بنان توق عنقا لقطع هذه الحجة أوردنا سلزي حجة يلاتشهم الله ستقنانيو حجة يلاتشه هناتشهنا امتقنانيوت الذين يحاجون عندنا ملا شباب آية في الله في آيات الله وفي الله ملا والشورى ها حجتهم داحضة إلى الألم عند ربهم باطلة ما عندهم حج طيب الذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد سلزي حجة عندنا راتشو رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل أسألف أنا لكم النساء أملا أواخر النساء أو تقول لو أن أنزل علينا الكتاب لكنا أهدى منهم أي إما أن تعتذروا بعدم وصول أصل الهداية إليكم هل درس مدنيا أصل مسارات وإما أن تعتذروا بعدم كمالها وتمامها هل تموالى لنا فحصل لكم بكتابكم أصل الهداية وكمالها بذ القرآن أصل الهداية متجنة كمال الهداية متجيتال معذرة اللاتشهم ولهذا قال فقد جاءكم بينة من ربكم وهذا اسم جنس بينا ملو اسم الجنس نو يدخل فيه كل ما يبين الحق يبين ولا تمثال وهدى من الضلالة ورحمة أي سعادة لكم في دينكم ودنياكم فهذا يوجب لكم الانقياد لأحكامه والإيمان بأخباره وأن من لم يرفع به رأسا وكذب به فإنه أظلم الظالمين لم يرفع به رأسا مالت منهم قمتي ألسته قرآن يسويه كسوية بلتا ظالم عنطو دقاموا ببال يلا ولهذا قال فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها أي أعرض ونأى بجانبه سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب أي العذاب الذي يسوء صاحبه ويشق عليه أي العذاب ملون بين هلالين صفوتات قدل إلى نسخة الذي يسوء صاحبه ويشق عليه بالكامل من وراء بما كانوا يصدفون لأنفسهم ولغيرهم
زلا እንግዲህ ሶስተኛይቱን يصدفونን በምን ፈሰሯት ይሄ ሰውዬ ይሄን እኮ በግልጽ ሙተዓዲ አላሉንም ግን ለአንፉሲህም ማለታቸው በላዚሙ እየፈሰሩት ነው ولغيرهم እንግዲህ يصدفون يصدون ባለው እየፈሰሩት ነው ስለዚህ صدف اعرض صدف صد اعرض ከሆነ ላዚም ብቻ ነው صد ከሆነ እንደ መስደሩናይና لازم متعد ይሆናል وفي هذه الآيات دليل على أن علم القرآن أجل العلوم وأبركها وأوسعها وأنه به تحصل الهداية إلى الصراط المستقيم هداية تامة لا يحتاج معها إلى تخرص المتكلمين ولا إلى أفكار المتفلسفين ولا لغير ذلك من علوم الأولين والآخرين القرآن الله يفتح لك الله سبحانه وتعالى يسوقه እንግዲህ ምንም ነገር የሚያስፈልገው ነገር የለም وأن المعروف يتوقع ነገር አሉ وفي دليل وفي هذه الآيات دليل على أن علم القرآن بالون ومتعاطف وأن المعروف أنه لم ينزل جنس الكتاب إلا على الطائفتين دي كتاب مصحف سبات بالنزا بهلت طائفات لا انجي على الورد من اليهود والنصارى فهم أهل الكتاب عند الإطلاق لا يدخل فيهم سائر الطوائف لا المجوس ولا غيرهم قد معروفوا إهنا قالوا لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان هل يقوم الناس بالقسط وأنزلنا الحديد إن شاء الله سمعت أدقم الزالين نعلم معروفوا هنا قالوا طيب وفيه ما كان عليه الجاهلية قبل نزول القرآن زهونا تبالوا أبابا اللهم إن أهل الجاهلية بمن الله عندهم مردات انشلال من الجهل العظيم وعدم العلم بما عند أهل الكتاب الذين عندهم مادة العلم وغفلتهم عن دراسة كتبهم مما يوقوا أميوت اندنبروا الله سبحانه وتعالى انقدي ይሄንን ቁርአን አውርዶ ሩዓት الامم አደረጋቸው እንጂ ምንም ከበይማና ከግመሎቻቸውም ያወረዱ እንደነበሩ በጃህል በመናመን ከዚህ እንረዳለን وقوله هل ينظرون الا ان تاتيهم الملائكه الى اخر الايه يقول تعالى هل ينظر هؤلاء الذين استمر ظلمهم وعنادهم الا ان تاتيهم مقدمات العذاب ومقدمات الآخرة بأن تأتيهم الملائكة لقبض أرواحهم فإنهم إذا وصلوا إلى تلك الحال لم ينفعهم الإيمان ولا صالح الأعمال أو يأتي ربك لفصل القضاء بين العباد ومجازات المحسنين والمسيئين أو يأتي بعض آيات ربك الدالة على قرب الساعة نقول بعض الدالة بعض آيات الدالة يوم يأتي بعض آيات ربك الخارقة للعادة أو الخارقة للعادة التي يعلم بها أن الساعة قد دنت قربت وأن القيامة قد اقتربت لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا أي إذا وجد بعض آيات الله لم ينفع الكافر إيمانه إن آمن دي كذاب في تيالمنا عند طلوع الشمس من مغربها بيامن إيمانه من يارجو لأن الإيمان صار اضطراري وليس اختياري طيب يهنو ولا المؤمن المقصر أن يزداد خيره بعد ذلك هم انقدي عصيف كونه يانن سياي من بيارك بيتوبت خير جمر الله بالسم يلم بل ينفعه ما كان معه من الإيمان قبل ذلك وما كان له من الخير الموجود يعني انقدي صوابه المجرد من النسخين ورال تسويبه يستقر قبل أن يأتي بعض الآيات يا طلوع الشمس من مغربها كما متات بفيت يالله إيماننا سيسراو ينبروا توباك الله خير سراء السنة ميتاكماو طيب والحكمة في هذا ظاهرة
على متكم انجدي إلا ويتقلسنه فإنه إنما كان الإيمان ينفع إذا كان إيمانا بالغيب وكان اختيارا من العبد فأما إذا وجدت الآيات صار الأمر شهادة ولم يبقى للإيمان فائدة لأنه يشبه الإيمان الضرورية كإيمان الغريق والحريق ونحوهما ممن إذا رأى الموت أقلع عما هو فيه كما قال تعالى فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين فلم يكن ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون نهاية غافر وقد تكاثرت الأحاديث الصحيحة عن النبي صلى الله عليه وسلم أن المراد ببعض آيات الله طلوع الشمس من مغربها وأن الناس إذا رأوها آمنوا فلم ينفعهم إيمانهم ويغلق حينئذ باب التوبة دي يغلقم كألك تبالا يا شباب مضارع إليه مغير عندنا غلق الباب يلم يلالو ثلاثيان دالوچ ወይ اغلق الباب ነው ወይ እንደ ቁርአን وغلقت الابواب غلق ويغلق ነው የሚባለው ስለዚህ يغلق ويغلق ሁለቱም ይቻላል እዛ ጊዜ እንግዲህ باب التوبة طيب وقد تكاثرت الاحاديث الصحيحه من لو لا يغبطو كما في صحيح البخاري ب4636 حديث ይላል አጥራፎች ይኖሩታል ማየት ሙስሊም 157 حديث من حديث ابي هريره رضي الله عنه متفق عليه هو حديث አለ ሌሎችም እንግዲህ ይኖራሉ አርቃም في البخاري በተለይ رقاق ነብያችን صلى الله عليه وسلم ولا تقومن الساعه ما استوى حديث في البخاري يا شباب وقد نشر الرجلان ثوبهما بينهما فلا يتبايعانه ولا يطويانه እንደዚህ የሸባብ ይጋቢ ወይ ፎጣ ሊሻሻጡ እስኪ ስፋቱን ርዝመቱን ለየው ይያለ ሙሽተሪ ባዒ ሊያሳይ ዘርግተውት ሳይሻሻጡ ሳያጥፉት ቂያማ ምን ይሆናል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይገጥቆማል بغتا كونو متمتاو ساعه ولا تقومن الساعه وقد رفع الرجل اكلته الى فيه فلا يطعمها ጉርሻን እየበላ እዛብ አደርሳለሁ ብለ ያስብክ ሳታደርሳት ቂያማ ምን ይሆናል ይቆማል ولا تقومن الساعه وقد رجع الرجل بلبن لقحاته فلا يطعم جمل አልቦ ለልጆቹ ወተት ሊያጠጣ ያንን ያለበ ግመል ወተት ሳይጠጡ ቂያማ تقومالች ይላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في الرقاق في البخاري ولا تقومن الساعه وقد اصلح الرجل حوضه وقد لاط الرجل حوضه فلا يسقي فيه ግመሎችን አጠጣለሁ ብሎ حوضን መራርጎ በጭቃ ለቅልቆ ምናምን አርጎ ውሃ ሞልቶ ግመሎችን ሳያጠጣ ድንገት وقبل ذلك القرآن زالين እኮ يا شباب فلا يستطيعون توصيه ولا الى اهلهم يرجعون ሱቅ ሄደህ ገበያ የገዛውን ቃል ለልጆችህም አድርሱልኝ ማለት አትችል አንተም ሳታደርስ ሁሉም ባለበት ቂያማ ይቆማል አሉ ነብያችን አላህ Subhanahu Wa Ta'ala في كتابه كما ياتي في ياسين እና ቂያማ يا شباب لا بد منها ለዛ ቀን መዘጋጀት አለብን ዳር አመል ላይ ነው ያለነው እንዘጋጅ ነው نسأل الله ان يعيننا طيب ولما كان هذا وعيدا للمكذبين بالرسول صلى الله عليه وسلم منتظرا وهم ينتظرون بالنبي صلى الله عليه وسلم وأتباعه كوارع الدهر ومصائب الأمور قال قل انتظروا إنا منتظرون فستعلمون أينا أحق بالأمن بلو الله سبحانه وتعالى ذات باتشونو ساعتنا تمت بسمعناه من التكم الله رجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على